ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى يۈز كۆرۈرمەنلەر. مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. بۇ يېقىنقى مەزگىللەردە مۇسۇلمان دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى بۇ ئۆزئارا زىيارەتلەر بارغانسېرى قويۇق بولۇۋاتىدۇ. مەسىلەن، تۈركىيە جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان تېخى ئۆتكەن ھەپتىلا سەئۇدى ئەرەبىستان، قاتار، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى قاتارلىق ئەرەب دۆلەتلىرىنى، مانداقچە قىلىپ ئېيتقان ۋاقىتتا پارس قولتۇق دۆلەتلىرىنى زىيارەت قىلغان بولدى. زىيارەت جەريانىدا ئىككى تەرەپ ئوتتۇرىسىدىكى سىياسىي، ئىقتىسادىي تىجارەتلەرنى كۈچەيتىش ھەققىدە ئاڭلاش، توختامنامە تۈزۈلگەن بولدى. بۇنىڭدىن سىرت، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى بىلەنمۇ بۇ پارس قولتۇق دۆلەتلىرى، يەنى ئەرەب دۆلەتلىرى ئوتتۇرىسىدىكى ھەمكارلىقمۇ، بولۇپمۇ زىيارەتلەر قويۇقلىشىپ باشلىدى. ئوتتۇرا ئاسىيا ۋە بۇ پارس قولتۇق دۆلەتلىرى ھەمكارلىق كېڭىشىنى تېخىمۇ كۈچەيتىش توغرىسىدا ئىككى تەرەپلەر ئوتتۇرىسىدا پىكىر بىرلىكى ھاسىل قىلىندى. ھەتتا سەئۇدى ئەرەبىستان بۇ كونسەينىڭ يىغىنىنى رىيادتا چاقىرىشنى تەكلىپ قىلغان بولدى. ھەتتا بۇ ئۆزبېكىستان پىرېزىدېنتىمۇ ئۆزبېكىستان پايتەختى تاشكەنتتە چاقىرىشنى ئوتتۇرىغا قويغان بولدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا مۇسۇلمان دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى بۇ يېقىنچىلىق ياكى زىيارەتلەرنىڭكى قويۇقلىشىشنىڭكى سەۋەبىنى، شۇنداقلا بۇنىڭغا غەرب دۇنياسى، خىتايغا ئوخشاش سىرتتىكى كۈچلەرنىڭكى قانداق قارايدىغانلىقىنى، ھەقىقەتەن بىز تەخمىن قىلغاندەك بۇ مۇسۇلمان دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى زىيارەتنىڭكى، بۇ ھەمكارلىقنىڭكى بۇنىڭدىن كېيىن كۈچىيىش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ بولۇپمۇ مۇشۇ مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭكى بىزمۇ بىر پارچىسى بولغان شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمانلارغا قانداقراق تەسىرلەرنى ئېلىپ كېلىدىغانلىقى ھەققىدە ئانالىز ئېلىپ بېرىشقا تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، ئالدى بىلەن بۇ مۇسۇلمان دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى يېقىنلىشىشنى، دىپلوماتىك يېقىنلىشىشنى سىز قانداق چۈشەندۈرىسىز؟ بۇ ھەر ھالدا ماندا چوڭ جەھەتتىن قارىساق، بۇ دەۋلەتلەر ئارىسىدا شەكىللەنگەن خەلقئارا مۇناسىۋەت ۋە خەلقئارا تۈزۈمنىڭ كونىسى بۇزۇلۇپ، يېڭىسى تېخى يوق. شۇ بۇزۇلۇپ ماڭغان جەرياندا بولۇۋاتقان يېڭى بىر ئۆزگىرىشلەر دەپ كۆرۈۋاتىمەن. چۈنكى بۇرۇن مۇشۇ ئامېرىكا باشچىلىقىدا غەربلەرنىڭكى، بولۇپمۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن مۇشۇ قۇرۇپ چىققان خەلقئارا تۈزۈملەر بار، خەلقئارا قائىدىلەر بار، خەلقئارا قانۇنلار بار، خەلقئارا سىستېما بار، خەلقئارا مۇناسىۋەتلەر سىستېما. ئەمما بۇ مۇشۇ كېيىنكى يىللاردا بۇ بۇزۇلۇۋاتىدۇ. رۇسىيەنىڭكى، مىسال، ئۇكرائىناغا ئۇرۇشى، خىتاينىڭكى سەنكاكۇ ۋە تايۋانغا تەھدىت سېلىشى دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن سۈرىيەدە ياشانغان مەسىلىلەرنىڭ ھەممىسى مۇشۇ تۈزۈم ئىشقا يارىمىغانلىقىنى كۆرسىتىدۇ. بۇنىڭغا ئەگىشىپ بۇ ئادالەت دېگەن ئۇقۇممۇ ئاجىزلاۋاتىدۇ. ھازىر ھېچكىم ئادالەت تونۇمايدۇ، ھەق تونۇمايدۇ. مېنىڭكى توغرا، مېنىڭكىلا توغرا دەيدۇ، مېنىڭ سىياسىتىم توغرا دەيدۇ. مىسالغا، رۇسىيە ئۇكرائىناغا ھۇجۇم قىلىپ تۇرۇپ، ئەگەردە غەربلىكلەر ئۇكرائىناغا ياردەم قىلسا، بۇ ئۇكرائىنانىڭكى مۇشۇ ۋەزىيەتنى جىددىيلەشتۈرۈۋەتتى، بۇ ناتولار، بۇ غەربلىكلەر مۇنداق دەۋاتىدۇ-دە، ئۆزىنىڭ قىلغىنىنى تاشلاپ قويدى. خىتايمۇ شۇنداق. تايۋانغا ئۆزى تەھدىت سېلىپ، ئۇ يەردە بىر كەسكىن بىر ئەھۋال ياشانسا، بۇ ئاشۇ غەربلىكلەر قىلدى بۇ كەسكىنلىكنى دەپ. يا سەن ئاشۇنداق بېسىم ئىشلەتمىسەڭ، قورال بىلەن تەھدىت سالمىساڭ قانداق بولىدۇ؟ دېمەكچى بولغىنىم، ما جەھەتتىكى بىر ئەخلاقلىقمۇ قالمايۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە، خەلقئارادا ھازىر بەك ئېقىۋاتقان پوپۇلىزم دېگەن ئېقىممۇ ئىنسانلارنى ۋە دەۋلەتلەرنى مۇشۇنداق ھالغا ئەكىپ قويدى. يەنى يىغىپ كەلگەن چاغدا يېڭى تۈزۈملەر قۇرۇلماي، كونىسى يىقىلىپ چۈشۈپ، تۆكۈلۈپ چۈشۈپ، شۇ ئوتتۇرىدا قالغان بىر جەرياندا ھەممە دەۋلەت ئۆزىنىڭكى نەدە قالىدىغانلىقىنى، قەيەردە تۇرىدىغانلىقىنى، قايسى ئۆچرەتتە تۇرىدىغانلىقىنى ۋە قايسى دەۋلەتنىڭ يېنىدا يەر ئالىدىغان ياكى ئۆزى رايوننىڭكى بىر كۈچى بولۇپ، رايونغا قائىدە-ئۇسۇللارنى يارىتىدىغان يوللارنى ئىزدەۋاتىدۇ. دۇنيا ھازىر مۇشۇنداق بىر ئەھۋالغا كىردى. شۇنىڭغا بۇ ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمانلارمۇ بىر-بىرسى بىلەن يېقىنلىشىش دېگەندەك بىر ئېقىممۇ باشلاپ كەتتى. بولمىسا ئىران، سەئۇدى ئەرەبىستان، تۈركىيە، ئىسرائىل ھەممىسى تۆت تەرەپتە. ھازىر ئاستا-ئاستا بىر-بىرسىنى زىيارەت قىلىپ، مۇناسىۋەتلەر يۇمشاپ، ئەشەددىي دۈشمەنلەرمۇ بىر-بىرسى بىلەن مۇناسىۋەتنى ئوڭشاپ قىلىۋاتىدۇ. بۇنى ئاز دەپ، ئوتتۇرا ئاسىيادىكى تۈرك مۇسۇلمانلارمۇ، ئوتتۇرا شەرقتىكى بۇ ئەرەب مۇسۇلمانلارنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەرمۇ مۇشۇنداق قويۇقلىشىشقا باشلىدى. ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرنىڭكى رەئىسلىرى مۇشۇ ئوتتۇرا شەرققە كېلىپ زىيارەت قىلىۋاتىدۇ. ئوتتۇرا شەرقتىكى بەزى دۆلەت ئادەملىرىمۇ ئوتتۇرا ئاسىياغا بېرىپ زىيارەت قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ باي ئەرەب دۆلەتلىرى ئوتتۇرا ئاسىياغا نۇرغۇن مەبلەغلەرنى سېلىپ، مۇناسىۋەتلەرنى كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. ئەمما بۇنىڭغا ئەگىشىپ يەنە بىر ئەھۋالمۇ بار. ئوتتۇرا شەرق ۋە ئوتتۇرا ئاسىيادىكى مۇسۇلمانلار غەربنىڭ يېنىدا ئەمەس، ئاساسەن مۇشۇ خىتاينىڭ يېنىدا تۇرغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. مىسالغا، مۇشۇ ئەرەب مۇسۇلمانلارنىڭ بىر قىسمى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا ئەزا بولۇشىنى تەلەپ قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ خىتاي بىلەن رۇسىيەنى قۇرغان برىكس دېگەن بىر تەشكىلات بار. ئاشۇنىڭغىمۇ ئەزا بولۇشقا تىرىشىۋاتىدۇ. ئوتتۇرا ئاسىيادىكىلەر بۇ نېمە بىلەن، شاڭخەي ھەمكارلىقنىڭكى ئەزاسى. ئەمما ئوتتۇرا شەرقتىكىلەرمۇ بۇنىڭغا كىرىۋاتىدۇ. دېمەككى، ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمانلارمۇ غەربتىن يىراقلىشىش ۋە شەرققە قاراپ مۇنداق بىر يۆنىلىشى بار دەپ كۆرۈۋاتىمەن. ئەمما رېئال جەھەتتىن دەيدىغان بولساق، ھەر قانداق مۇسۇلمان دۆلەت ھەمدە غەربنىڭكى بىلىم ۋە تېخنولوگىيىسىدىن ئايرىلالمايدۇ. شۇنىڭغا قانداقلا بولمىسا ئازراق بىر مۇناسىۋەت، غەرب بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمۇ بولىدۇ. قانچىلىك كەڭ، يولۇڭنى كەڭ تۇتساڭ، شۇنچىلىك يولۇڭ جىق ئېچىلىدۇ. مانا تۈركىيە نۇقتىسىدىن بىر مەسىلىگە قارايدىغان بولساق، بۇ تۈركىيە سايلامدىن بۇرۇن ھازىرقى ھۆكۈمەت ياۋروپا ئىتتىپاقى ياكى غەرب ئەللىرىنى توختىماي تەنقىدلەيتتى، يەنى. بىزنىڭكى تۈركىيەنىڭ ئىقتىسادىي ياكى نۇرغۇن جەھەتتە بىزگە ئارىلىشىدۇ. ئارىلىشىش ئارقىلىق بىزنىڭكى بىر تەرتىپسىزلىك كەلتۈرۈپ چىقىشنى مەقسەت قىلىۋاتىدۇ دېگەندەك بىر تەشۋىقاتلار بولغان ئىدى. ئەمما كېيىنكى مەزگىللەردە بۇ سايلام تۈگىگەن بولدى. ئۇ ئىشلار بىراق يوقاپ كەتتى. ئۇنىڭدىن باشقا تۈركىيە بۇرۇنقىدەك، مەسىلەن، 10 يىل بۇرۇنقىدەك ياۋروپا ئىتتىپاقى بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى، بولۇپمۇ ياۋروپا دۆلەتلىرى بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاش ئۈچۈن ھەر ساھەدە كۈچەش، تىرىشچانلىق كۆرسىتىۋاتىدۇ. مەسىلەن، تاشقى ئىشلار مىنىستىرى ھاكان فىدان بولمىسۇن ياكى باشقا ئىقتىسادىي جەھەتتىن بولمىسۇن ياكى سىياسىي جەھەتتىن بولمىسۇن، ياۋروپا ئىتتىپاقى بىلەن ھەمكارلىقنى كۈچەيتىش ياكى بۇرۇنقى بۇزۇلغان مۇناسىۋەتنى ئوڭشاش ئۈچۈن تىرىشىۋاتىدۇ. ھەم شۇنىڭغا ئەگىشىپ ئەرەب دۇنياسى بىلەن مۇناسىۋەتنى ئوڭشاشقا تىرىشىۋاتىدۇ. ۋە مۇشۇنداق بىر ھېلىقى ھەر ئىككى تەرەپ بىلەن ئوخشاش سەۋىيەدە ئۇنداق مۇناسىۋەتنى ئېلىپ مېڭىش مۇمكىن بولامدۇ ياكى بۇ قانداق بولىدۇ سىزچە؟ تۈركىيەنىڭكى مۇشۇ جايلاشقان جۇغراپىيە ئورنىغا قارايدىغان بولساق، تۈركىيە يا ئۇنى تاللاپ، بۇنى تاللىماي، ئۇنىڭغا قارشى بۇنى قوللاش دېگەن سىياسەتنى ئېلىپ بارالمايدۇ. چۈنكى ئۇنىڭ جۇغراپىيە ئورنى ئۇنى چەكلەيدۇ ئۇنداق تاللاشنى. شۇنىڭغا تۈركىيە تۆت تەرەپتىكى قوشنا دۆلەتلەر بىلەن ياخشى ئۆتۈشكە تىرىشماق لازىم. ۋە بولسا ئاشۇ شەرقىي ۋە غەربىينىڭكى ئىككى تەرەپنى ئۆزىگە تارتىدىغان، شىمالىي ۋە جەنۇب ئىككى تەرەپ، ئىككى رايوننىڭكى ئوتتۇرىدا باغلايدىغان مەركەز ھالىغا كېلىش لازىم. تۈركىيە مۇشۇ جېئوستراتېگىيە ئورنىدىن پايدىلىنىپ، دۇنيادىكى بۇ قوشنا دۆلەتلەر ۋە دۇنيادىكى چوڭ دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتلەرنى ئاشۇنداق قۇرۇش لازىم. ئەمما غەربتىن يىراقلىشىپ، خىتاي بىلەن ياكى شەرق بىلەن يېقىنلىشىمەن دېگەندىن كېيىنلا قالغان يولۇڭ توسۇلۇپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەن بۇ رايوندا رەئىسلىك بولىمەن دەپ، بۇ نېئو ئوسمانلىچىلىق دېگەن بىر ئېقىممۇ ئۆز ۋاقتىدا 2012لاردا تۈركىيەدە بەك نېمە قىلىپ كەتتى، ھاياجانلىشىپ كەتتى. ئۇلارنى دەيمەن دېگەندىن كېيىن قوشنا دۆلەتلەر قاچىدىغان بولدى. شۇنىڭغا كېيىنكى 10 نەچچە يىلدىن بېرى تۈركىيە مۇشۇ ئۆزىنىڭكى رايون دۆلەتلەر بىلەن، مۇسۇلمان دۆلەتلەر بىلەن مۇناسىۋىتىنى بەك ياخشى قىلالمىدى. مىسال، ئوتتۇرا شەرقتە شۇ قاتار دېگەن دۆلەت بىلەن بىر مۇناسىۋەت، ياخشى بىر مۇناسىۋىتى بولدى. قالغان، مىسالغا، مىسىر، سۈرىيە، ئىراق، سەئۇدى ئەرەبىستان، سەئۇدى ئەرەبىستاندىن تۈپەيلى باشقا ھېلىقى باھرىن دەيمىز، ھېلىقى بىرلەشىك ئەرەب ئەمىرلىكى دېگەن دۆلەتلەر بىلەن مۇناسىۋىتى ياخشى بولمىدى. شۇنىڭغا بۇ ھازىرقى بۇ سىياسىتى، يەنى تاشقى سىياسىتى ئەبەقىمەن دېگەن جۇغراپىيە ئورنىغا قاراپ، يەنى جېئوپولىتىك بىر چۈشەنچە بىلەن تەرەققىي قىلدۇرۇۋاتىدۇ. شۇنىڭغا ھەم غەرب بىلەن، ھەم ئوتتۇرا شەرق بىلەن، ھەمدە ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈش. بۇ ھەمدە سىياسىي، ئېكونومىيە، تىجارىي جەھەتتىن، ئېنېرگىيە جەھەتتىن ئويلىشىۋاتىدۇ، ئەمما تۈركىيە ئوتتۇرا شەرق بولسۇن، بالكان بولسۇن، كافكاز بولسۇن ۋە ئوتتۇرا ئاسىيا بۇ رايونلار بولسۇن، يالغۇزلا ھازىر ئەمەس، تارىختىمۇ بىر مۇناسىۋىتى بولغان بىر رايونلار بۇ تۈركىيەنىڭ. شۇنىڭ تۈركىيەنىڭكى يولى ئەسلىدە كەڭ. ئەگەردە ئەبەي دېگەندەك جۇغراپىيەسىگە قاراپ ھەرىكەت قىلىدىغان بولسا، مەنچە بىر مەنپەئەتنى قولغا چۈشۈرەلەيدۇ. تۈركىيەنىڭ ئوتتۇرا شەرق، ئوتتۇرا ئاسىيادا بولغان مۇناسىۋىتى بىلەن تۈركىيە ياۋروپا دۆلىتى بولغان مۇناسىۋەتنى ھېلىقى كۈچلەندۈرەلەيدۇ. چۈنكى تۈركىيە ئا رايونلار بىلەن كۈچلۈك بىر مۇناسىۋىتى بولغاندىن كېيىن قىممىتى پەيدا بولىدۇ. ياۋروپا بىرلىكىمۇ بۇ تۈركىيەگە يېقىنلىشىدۇ. تۈركىيەنىڭكى ياۋروپا بىلەن، غەرب دۆلەتلەر بىلەن بولغان زىچ مۇناسىۋىتى، شۇنداقلا تۈركىيەنىڭ ئوتتۇرا شەرق، بالكان، كافكاسىيە، ئوتتۇرا ئاسىيا دېگەندەك رايوندىكى دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتنىمۇ كۈچلەندۈرىدۇ ئەسلىدە. يەنى بىر-بىرسىنى مۇنداق كۈچلەندۈرەلەيدىغان بىر سىياسەتنى ئېلىپ بارىدىغاندەك كۆرۈنۈۋاتىدۇ ھازىرقى تاشقى ئىشلار مىنىستىرى. ئۆزىمۇ ئىستىخباراتچى بولغاچقا، بەلكى مۇشۇ نەرسىلەرنى بىلىدۇ دەپ، بىلىپ قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. كېيىن قانداق بىر يولنى تاللايدۇ، ئۇنى ھازىر دېيىش بىراز قىيىن ئەمدى. تۈركىيەدە مۇشۇ ئارتۇقچە نۇقتىسىنى قارىساق، بۇ بىزنىڭ مەسىلىمىزگە، ھازىر سىز دېگەندەك، بۇ جېئوستراتېگىيەلىك ئورنى، تارىخىي ئورتاقلىق، مەدەنىيەت ئورتاقلىقى، ئۇنىڭدىن كېيىن دىن جەھەتتىكى ئورتاقلىق، ئەرەب دۆلەتلىرىنىڭ ئوتتۇرىسىدىكى. ئۇندىن باشقا بۇ ياۋروپا بىلەن تۈزۈم جەھەتتىكى ئورتاقلىق، يەنى لائىك ۋە دېموكراتىك تۈزۈمگە ئىگە بولۇشى. مۇشۇ ئورتاقلىقلار ھەقىقەتەن ئويلىساق، بىز شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن تۈركىيەدە داۋا قىلىشنىڭكى ناھايىتى كەڭ ئىمكانىيەتكە يارىتىپ بېرىدىغانلىقىنى كۆرەلەيمىز. چۈنكى بىر تەرەپتىن مۇسۇلمان، بىر تەرەپتىن تۈرك، يەنە بىر تەرەپتىن دېموكراتىك، يەنى بىز ئىنسان ھەقلىرىگە ئېھتىياجىمىز بار. مۇشۇ نۇقتىدىن داۋا قىلىۋاتقان بولىمىز. دەل مۇشۇ نۇقتىدىن قارىساق، مۇئەللىمىز، بىزنىڭكى دەل مۇشۇ تۈركىيەنىڭ ھازىرقى تاشقى سىياسىتىدە بىزنىڭ شەرقىي تۈركىستان داۋاسى قانداقراق بولىدۇ سىزچە؟ ياكى قانداقراق قىلالايمىز بىز؟ تۈركىيە مەنچە بۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا جىق ئارىلىشىپ كېتەلمەيدۇ. چۈنكى شەرقىي تۈركىستان مەسىلىسى مۇستەقىل مەسىلىسى، ما جەھەتتىن دېگەندە. ئەمما ئۇيغۇر مەسىلىسى، يەنى ئىنسان ھەقلىرى، ئىنسانىي مەسىلىسىگە ئارىلىشالايدۇ ئەسلىدە. چۈنكى تۈركىيەنىڭكى ئاساس قانۇنىدا ۋە قالغان بۇ ياۋروپا ۋە بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغا ئىمزالاشقان نۇرغۇن كېلىشىملەر بار. بۇ كېلىشىمدە ئىنسان ھەقلىرىنى قوغداش دېگەن ۋەزىپە بار تۈركىيەنىڭ. شۇنىڭ تۈركىيە مۇشۇ جەھەتتىن ئۇيغۇرلارغا ساھىب چىقىش دېگەندەك بىر سىياسەتنى ئېلىپ بارالايدۇ دەپ ئويلايمەن. ھازىرقى ئەبەي مەن دېگەندەك، ھېلىقى كونا تۈزۈملەر بۇزۇلۇپ مېڭىۋاتىدۇ دېدىم. شۇ جەرياندا باشقا نەرسىمۇ كۆرۈنۈشكە باشلىدى. مىسالغا، خىتاينىڭ يۈكسىلىشى بىلەن بەزى نەرسىلەر ئۆزگىرىۋاتىدۇچۇ. بۇرۇنقى پروگراممىدىمۇ دېدۇق. يەنى كۆلگە بىر تاش ئاتقاندىن كېيىن، ئۇ كۆلدە بىر ھەرىكەت بولىدۇ، ھېلىقى جىم تۇرغان كۆل. شۇ خىتاي مۇنداق ھېلىقى ئورنىدىن قوپقاندىن كېيىنلا، ئۇ دۇنياغا بىر نۇرغۇن ئەندىشە ۋە تەھدىت سالغاندەك ئەھۋالمۇ بار. شۇنىڭغا دۆلەتلەر ئارىسىدا بولۇپمۇ غەرب دۆلەتلەرنىڭ ئارىسىدا خىتايغا قارشى قانداق تەدبىر ئالىمىز دەيدىغان مەسىلىلەر چىقىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، ئامېرىكىغۇ بۇرۇندىن تارتىپلا مىللىي خەۋپسىزلىك ستراتېگىيە ھۆججىتىنى ئېلان قىلاتتى، ھەر يېڭى ھۆكۈمەتكە كەلسە. مانا ھازىر گېرمانىيەمۇ بىرىنچى قېتىم بۇنى خىتاي سىياسىتى ھۆججىتىنى ئېلان قىلىۋاتىدۇ. مۇشۇنىڭغا ئەگىشىپ باشقا ئەنگلىيە، كانادا، ئاۋسترالىيەدىمۇ بۇنداق ئەھۋاللارمۇ بار. ژاپونىيە ۋە تايۋاندىمۇ شۇنداق. خىتاي سىياسىتىنى بەلگىلەۋاتىدۇ ئەمدى. مەيلى ئۇ يۈكسەلسە يۈكسەلسۇن، ئەمما يۈكسەلگەن بىر ئەھۋال بار بۇ يەردە. بۇ بىر رېئالىتې، بىر راستلىق ئەمدى. بۇنىڭغا قارىتا قانداق قىلسا دېگەن مەسىلىلەر چىقىۋاتىدۇ. شۇنىڭغا تۈركىيەمۇ مۇشۇ رېئال ئەھۋالغا قاراپ، بىر خىتاي سىياسىتىنى ئوتتۇرىغا قويغاندەك، ئۇيغۇر سىياسىتىنىمۇ ئوتتۇرىغا قويۇش لازىم. سەن ئۇنى ئېنىق قويمىساڭ، خىتايمۇ سېنى چۈشىنىپ كېتەلمەيدۇ، نېمە ئىش قىلىۋاتىدۇ بۇ دەپ. بىر كۈنى ئەگەردە ئۇيغۇرلارغا ھېسداشچىلىق قىلىپ سۆزلەپ قالساڭ، خىتايمۇ ئاچچىقى كېلىدۇ. بىر كۈنى قوپۇپ، بىز خىتاينى بۆلۈشنى خالىمايمىز، ئۇ بۇ دېسەڭ، خىتايمۇ بەك ئىشىنىپ كەتمەيدۇ. شۇنىڭغا بۇ ئوچۇق سىياسەت بولسا، ئۇ ئىشەنچلىكنىمۇ پەيدا قىلىدۇچۇ. مەنچە، تۈركىيەدىكى تەشكىلاتلارمۇ مۇشۇنداق، تۈركىيە ھۆكۈمىتىگە مۇشۇنداق نەرسىلەرنىمۇ تەكلىپ قىلىش لازىم. يەنى ھەممە دۆلەتلەر، ھەممە دۆلەت ئەمەس-دە، يەنى مۇھىم دۆلەتلەر خىتاي سىياسىتى ھۆججىتىنى ئېلان قىلىۋاتىدۇ. تۈركىيەمۇ مۇشۇنى ئويلىشى لازىم. ئۇ ۋاقتىدا ئۇيغۇرلارمۇ تۈركىيەدە قانداق سىياسەت ئېلىپ بېرىشنىمۇ بىلەلەيدۇ ئۇ ۋاقتىدا. رامكىسىنى سىزىپ بەرگەندىن كېيىن. ئىشلارمۇ بىراز ئوڭۇشلۇق بولىدۇ ئەمدى. چۈنكى تۈركىيەنىڭ خىتاي بىلەن بولىدىغان مۇناسىۋەتنى 100% توسۇيالمايدۇ ئۇيغۇرلار. ئۇنىڭغا قاراپ، رېئال ئەھۋالغا قاراپ، راستچىل بىر پوزىتسىيەدە بۇ ئىشقا قاراش لازىم دەپ ئويلايمەن. بىراز بۇرۇن دەپ ئۆتكىنىمىزدەك، بۇ ئەرەب دۆلىتى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت. مانداق ئىش قىلىۋاتقان ۋاقتىدا مۇسۇلمان دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر، دىپلوماتىك مۇناسىۋەتلەر قويۇقلىشىۋاتىدۇ، ھەمكارلىقلارمۇ كۈچىيىۋاتىدۇ دېگەن بولدۇق. ۋە مۇشۇنىڭغا قارىتا ئەمدى غەرب دۆلەتلىرى ياكى خىتاي ياكى رۇسىيەگە ئوخشاش چوڭ دۆلەتلەر بۇنىڭغا قانداقراق مۇۋاپىق بولۇشى مۇمكىن؟ مەنچە غەرب دۆلەتلەردە بىراز ئەنسىرەش بولۇپ قېلىشى مۇمكىن. چۈنكى بۇ مۇسۇلمانلار ھەممىسى بىر-بىرسى بىلەن يېقىنلىشىۋاتىدۇ. بۇ بىر-بىرسىگە قارشى ماۋۇ نېمە، مەبلەغ سېلىشتا مۇ ھەرىكەتلىك بولۇۋاتىدۇ. ئەجەبا بۇ ئورتا چاغدىكى مۇسۇلمانلار ئەڭ كۈچلۈكتىغۇ دۇنيا تارىخىدا. ئاشۇنداق بىر ئەھۋال چىقارمۇ دەيدىغانلارمۇ بار، ئەمدى ئەنسىرەيدىغانلارمۇ بار. ئەمما بۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدە مەزھەپ مەسىلىسى بار، ئۇنىڭدىن كېيىن جېئوپولىتىك ھېلىقى مەنپەئەت توقۇنۇشلۇقلار بار، ئۇنىڭدىن كېيىن چوڭ دۆلەتلەرنىڭ قوللىرى بار، ھېلىقى رايونغا مۇسۇلمانلارنىڭ ئارىسىغا قول سېلىپ، يا ئۆزىنىڭ مەنپەئەتىگە ياكى رەقىبكە قارشى بۇ مۇسۇلمانلارنى ئىشلىتىدۇ. شۇنىڭغا بۇلار بىرلىشەلمەيدۇ دەيدىغانلارمۇ بولۇشى مۇمكىن. ئەمما باشقا بىر مەسىلىمۇ بار. مۇسۇلمان دۇنياسىدا مەن لىدەر بولىمەن، مەن باشلىق بولىمەن دەپ ئەگەردە تالىشىپ قالسا، ئۇ ۋاقتىدىمۇ يەنە بىر ئىستىقرارسىزلىق، ماۋۇ مۇقىمسىزلىقنى يارىتىپ قالىدۇ. بىز ھېلىقى نېمە، سەئۇدى ئەرەبىستاننى ئاساس ئالايلى. سەئۇدى ئەرەبىستان ئوتتۇرا شەرقنىڭكى ئەمدى پۇل جەھەتتىن ئەڭ چوڭ، ئەڭ كۈچلۈك بىر دۆلەت ئەمدى. ھەمدە بۇ ماۋۇ پەرس قولتۇق دۆلەتلىرىمۇ سەئۇدى ئەرەبىستان بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىدۇ. بۇرۇن قاتار ئۆز ئالدىغا مېڭىپ باققانتى، ھازىرمۇ ئانچە-مۇنچە بولسىمۇ بىرلىكتە ھەرىكەت قىلىۋاتىدۇ. پۇلى بولغاندىن كېيىن دۇنيانىڭكى نۇرغۇن شىركەتلەرگە، بانكىلارغا، بىلىم، تېخنولوگىيە تەتقىقاتلىرىغىمۇ پۇل سالغان، يەنى مەبلەغ سالغان دەيلى. ھازىر ئەمدى بۇ ئېنېرگىيەسىدىن پايدىلىنىپ، ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر بىلەن ئېنېرگىيە ئىتتىپاق، نېمە، ھەمكارلىقنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. دېمەككى، بۇ ئوپېك تەشكىلاتىدىن باشقا ئوتتۇرا ئاسىيادىكىلەرنىمۇ يېنىغا ئالغان تەقدىردە، دۇنيانىڭكى پۈتۈن ئېنېرگىيەسىنىڭ 60%ىنى كونترول قىلالايدىغان بىر ھالغا كېلەلەيدۇ. ئەگەردە بۇ كۈچكە ئىگە بولسا، سەئۇدى ئەرەبىستان يالغۇزلا بىر ئوتتۇرا شەرقتىكى بىر چوڭ دۆلەت ئەمەس، مۇشۇ پۈتۈن مۇسۇلمان دۆلەتلەرنىڭ ئىچىدە كۈچلۈك بىر دۆلەت بولغاندەك، ئۇ خەلقئارادىمۇ چوڭ تەسىرى بولالايدۇ. مىسالغا، سەئۇدى ئەرەبىستان بىر قانچە يىلدىن بېرى ھېلىقى ئىقتىسادىي تەرەققىياتنىڭكى تېزلىقى 7.6، مىسال، بۇلتۇر 7.6 ئىدى. بۇ بىر ۋاقىتلاردا خىتاينىڭكى ھېلىقى ئىقتىسادىي تەرەققىياتنىڭ تېزلىقىدەك بىر رەقەم ئەمدى. شۇنىڭغا بۇ يېقىنقى زاماندا مىسالىغا ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرنى سەئۇدى ئەرەبىستانغا دەۋەت قىلىپ، نۇرغۇن يىغىنلارنى قىلدى. بۇلتۇرمۇ مىسالىغا بۇ ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتنىڭكى ئەمەلدارلارى بىلەن، مىنىستىرلار بىلەن سەئۇدىنىڭ رىياد دېگەن شەھىرىدە بۇلار بىر يىغىن ئورۇنلاشتۇردى. مىسالى، بۇ يىلمۇ ئۆتكەن كۈنلەردە، ئۆتكەن ھەپتە سەئۇدى ئەرەبىستان يەنە بۇ جىددىدە يەنە بۇ بەش جۇمھۇرىيەتنى، ئوتتۇرا ئاسىيادىكى بەش جۇمھۇرىيەتنى دەۋەت قىلىپ، بۇ يەردە يىغىن قىلدى. سەئۇدى ئەرەبىستان شۇنداقلا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا كىرىشنىمۇ تىرىشىۋاتىدۇ. سەئۇدى ئەرەبىستان شۇنداقلا ئىران، پاكىستان، ھىندىستان دېگەن بىر نېمە بار، ئېنېرگىيە يولى بار. ئاشۇنىڭغىمۇ مەبلەغ سالىدۇ. ھىندىستان بىلەن مۇناسىۋەتلەرنى يېڭىلاپ قىلىۋاتىدۇ. يەنى مۇنداق دېگەندە، ناھايىتى ئەقىللىق بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. بۇ ئەھۋال ئەمدى بەزى دۆلەتلەرنى بەلكى ئەنسىرەشكە سېلىشىمۇ مۇمكىن. مىسالى، غەرب دۆلەتلەر، ياۋروپا بولسۇن، ما نېمە، ئامېرىكا بولسۇن، بەلكى خىتايمۇ بولسۇن. ھە، گەرچە خىتاينىڭكى ھېلىقى تەسىر دائىرىنىڭ ئىچىدە قىلىۋاتقان بولسىمۇ، ئەگەر بۇ كۈچىنىپ كەتسە، مۇسۇلمان دۆلەتلەرنى، تۈرك مۇسۇلمانلار، ئەرەب مۇسۇلمانلار، ئىران مۇسۇلمانلارنى ئەگەردە يېنىغا ئېلىپ كەتسە، خىتاينىڭكى بۇ رايوندىكى تەسىرى ئاجىزلايدۇ. ئەمدى رۇسىيەنى مىسال بېرەي دېسەم، ئەمدى رۇسىيە ھازىر ئۇكرائىنا ئۇرۇشىدىن تۈپەيلى كۈچى ئاجىزلاۋاتىدۇ بۇ رايوندىچۇ. ئوتتۇرا شەرقتىمۇ شۇنداق، ئوتتۇرا ئاسىيادىمۇ شۇنداق. شۇنىڭغا بۇ ئاساسەن شۇ خىتايغا بېرىپ، خىتايغا تاقىشىدىغان گەپ. سەئۇدى ئەرەبىستان بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بىلەن بۇ مۇناسىۋەتنى يېقىنلاشتۇرۇپ قىلىۋاتقان جەرياندا، ياۋروپا بىرلىكىمۇ ئوتتۇرا ئاسىيا بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى تېزلەشتۈرۈۋاتىدۇ. ئوتتۇرا ئاسىياگە مەبلەغ سېلىش، تېخنولوگىيە نېمە، بېرىش. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيا رايونىنىڭ پۈتۈنلەشمىسى دەيمىزمۇ، ئىنتېگراتسىيون. يەنى مۇنداق بىر ئەھۋالنىمۇ قوللاۋاتىدۇ. دېمەككى، ئوتتۇرا ئاسىيادا بۇ بەش دۆلەت بىر-بىرسى بىلەن يېقىنلاشقان تەقدىردە بىر سىياسىي ياكى دۆلەت بايراق بىر بولمىسىمۇ، ئايرى بايراق، ئايرى دۆلەت، ئەمما ھەمكارلىق ئىچىدە بولۇپ قالسا، ئاۋۇ رۇسىيە ۋە خىتاينىڭ تەسىرىمۇ يەتمەيدۇ-دە. شۇنىڭغا ياۋروپامۇ نەچچە قېتىم يىغىن ئاچتى ۋە شۇنداقلا ئەمەلدارلارمۇ ئوتتۇرا ئاسىياگە بېرىپ كۆرۈشۈپ كەلدى ئەمدى. ئامېرىكىمۇ شۇنى قىلىۋاتىدۇ. تېخى ئۆتكەن ھەپتە تېخى نېمىدە، ۋاشىنگتون DCدە مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتلەرنىڭكى بۈيۈك ئەلچىلىكلەر بىلەن مۇشۇ مەسىلىلەرنى سۆزلەشتى. يەنى سىياسىي مۇناسىۋەتلەر، تېخنولوگىيە، ئىقتىسادىي، تىجارىي دېگەندەك، يېشىل ئېكونومىيە، دىجىتال ئېكونومىيە دېگەندەك مۇھىم، مۇھىم تېمىلارنىمۇ سۆزلىشىپ قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتايغا قارشى ئوتتۇرا ئاسىيانىڭكى ئۆز ئالدىغا بىر مۇستەقىللىق دېمەي-دە، ھېلىقى نېمە دەيمىز، ئۆزىنىڭ ئىشىنى ئۆزى قىلىدىغان، ئۆزى ئۆزىگە خوجايىن بولىدىغان بىر يۆنىلىشكە قاراپ مېڭىۋاتىدۇ. بۇنى ئامېرىكا قوللاۋاتىدۇ، ياۋروپا بىرلىكى قوللاۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئەبەي دېگەن ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمانلار ئانى قوللىمىسىمۇ، ئەمما ئۇلارغا جىق مەبلەغ سېلىشى، ئۇلار بىلەن مۇناسىۋەتلەرنى قويۇقلاشتۇرۇشى، ئاشۇ ئوتتۇرا ئاسىيادىكى كۈچىنى، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرنىڭ كۈچىنى كۈچلەندۈرىدۇ بۇ يەردە. شۇنىڭغا بۇ، ھە، يەنى نېمە بار، ھىندىستانمۇ ئوتتۇرا ئاسىيانىڭكى مۇشۇ ھېلىقى ئەبەقى دېگەن ئىنتېگراتسىيوننىمۇ قوللايدۇ. خىتاي يالغاندىن قوللايمىز دەيدۇ-يۇ، ئەمما پارچە-پارچە بولسا تېخىمۇ ياخشى ئىدارە قىلالايدۇ ئەمدى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىچۇ. شۇنىڭغا بۇ يېڭى بىر نېمىدە، باسقۇچتا يېڭى مەسىلىلەر چىقىۋاتىدۇ. يېڭى چارىلەرنى تېپىش لازىم. يەنى يېڭى دەۋر، يېڭى پروبلېم، يېڭى چارە. بۇنى قىلالىغان دۆلەتلەر ئەمدى ئۈزۈپ چىقىدۇ، قىلالمىغان دۆلەتلەر ئەمدى كەينىدە قېلىپ قالىدىغان گەپ. مۇئەللىم، بۇ سىز دېگەندەك ھازىرقى ماكرو جەھەتتىن دۇنيانىڭ ۋەزىيىتىنىڭ ئۆزگىرىۋاتقانلىقىنى دېدىڭىز. مىكرو جەھەتتىن پۈتۈن دۆلەتلەرنىڭكى ئۆزىنىڭكى تەقدىرىنى بەلگىلەش ئۈچۈن نەدە تۇرۇشنى، يۆنىلىشى قانداق بولۇشنى بېكىتىش ئۈچۈن، تەيىن قىلىش ئۈچۈن ئۆزىنىڭكى دۆلەت مەنپەئەتىنى چىقىش ھالىدا ئەتراپتىكى دۆلەتلەر بىلەن بۇ مۇسۇلمان دۆلەتلەرنىڭكى يېقىنلىشىۋاتقانلىقىنى دەپ ئۆتكەن بولدىڭىز. دەل مۇشۇ ماكرو ۋە مىكرو جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا بىز ئەمدى نېمە ئىشلارنى قىلالايمىز؟ بولۇپمۇ يەنە يىغىنچاقلاپ ئېيتقان ۋاقتىدا مۇسۇلمان دۆلەتلەرنىڭ يېقىنلىشىش پۇرسىتىدىن پايدىلىنىپ، بىز شەرقىي تۈركىستانلىقلار ياكى ئۇيغۇر مۇسۇلمانلىرى داۋايىمىزنى قايسى خىل شەكىلدە ئېلىپ بارالايمىز؟ بۇ شەرقىي تۈركىستان تۈرك دۇنياسىنىڭكى بىر تەركىبى، يەنى شەرق تەرىپى. شۇنداقلا مۇسۇلمان دۇنياسىنىڭكى شەرق رايونى. ئەسلىدە شەرقىي تۈركىستان مۇشۇ سىياسىي باشقۇرۇشتىن باشقا تارىخ دەيمىز، كۈلتۈر دەيمىز، مەدەنىيەت دەيمىز، نېمە، ئۆرپ-ئادەت دەيمىز، ھەممە ساھە مۇشۇ ئوتتۇرا ئاسىيا ۋە يىراقراق بولسا ئوتتۇرا شەرققىچە يېقىنلىق بار. شۇنىڭغا بۇ ئۇيغۇرلارنىڭكى بىر كۆز قاراش دەيمىزمۇ، دۇنيا كۆز قارىشى دەيمىزمۇ، ئاڭ دەيمىزمۇ، يەنە مانى ياخشى بىلىش لازىم. شەرقىي تۈركىستان ئىشغال قىلىنغان رايون، شۇنىڭغا سىياسىي جەھەتتىن بېيجىڭ باشقۇرۇۋاتىدۇ. ئەمما شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي باشقۇرۇشتىن سىرت پۈتۈن ساھە ئالا بىلەن بىر پۈتۈن. شۇنىڭغا بۇ مۇسۇلمانلار ئەگەردە ئەبەقى دېگەن بۇ يېقىنلىشىش نەتىجىدە ئارىسىندىكى مۇناسىۋەتلەر يېقىنلاشقان ۋاقتىدا بىر ئىتتىپاقمۇ قۇرۇلۇشى مۇمكىن. شۇنىڭغا شەرقىي تۈركىستانمۇ مۇشۇ ئىتتىپاقنىڭكى ئىچىگە كىرىش كېرەك. بۇ شەرقىي تۈركىستانلىقلار تەرەپتىن دېگەن. ئەڭ ئازىندا ئىدىيە جەھەتتىن مۇشۇنداق قاراش لازىم. ئەمما مۇسۇلمان دەۋلەتلەر ئەمدى خىتاي بىلەن ئېلىپ بارغان مۇناسىۋەتتىن تۈپەيلى بۇ ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى بەك قوللاپ كەتمەيدۇ ئەمدى. بۇرۇنقى پروگراممىدىمۇ جىق دېدۇق. يەنى خىلمۇ خىل مەنپەئەتلەر بار. ئەمدى بۇ دەۋلەتلەردە ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى مۇشۇ مۇسۇلمان دەۋلەتلەردە چۈشەندۈرۈشكە توغرا كېلىدۇ. بەزى ۋاقتىدا ئۇيغۇرلار بىۋاسىتە بېرىپ چۈشەندۈرۈشمۇ ئەمەس، ئاشۇ دەۋلەتنىڭكى ئايدىنلار، ماۋۇ نېمە، مۇنەۋۋەرلەر، سەرخىللار، دىنىي جامائەتلەر دېگەندەك ئاشۇلارغا بېرىپ دەپ، ئاشۇلار ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ ھۆكۈمىتىگە چۈشەندۈرۈپ قايىل قىلىشقا تىرىشسا، بۇ ئاسان توختايدۇ ئەمدى. ئەگەردە مۇسۇلمان دەۋلەتلەردە، ئەبەقى دېگەندەك، ئوتتۇرا ئاسىيا، ئوتتۇرا شەرقتە كەلگۈسىدە چوڭراق بىر تەشكىلات قۇرۇپ، بىر بىرلىكنى قۇرالىسا، ئۇ ۋاقتىدا ئۇيغۇر مەسىلىسى بىزنىڭكى ماۋۇ دىنىي جەھەتتىن، ماۋۇ مەدەنىيەت جەھەتتىن، تارىخ جەھەتتىن بىز بىلەن بىر پۈتۈن خەلق. ئۇلارنىڭكى ھازىرقى ئۇچراۋاتقان زۇلۇمغا بىز قارشى چىقىمىز ۋە قوبۇل قىلالمايمىز دەپ، مۇشۇنداق بىر بەياننامىنى چىقارسا، خىتاي ئۇ يەردە قىيىن ئەھۋالدا قالىدۇ. بەلكى قورقۇپ كېتىدۇ بەلكى. چۈنكى غەرب بىلەن چىقىشالمىغان خىتاي، قوشنا دەۋلەتلەر بىلەن چىقىشالمىغان خىتاي ئەمدى مۇسۇلمانلارنى كايبەتكەندىن كېيىن، تاپقۇزۇپ قويغاندىن كېيىن تېخىمۇ يالغۇز قالىدۇ خىتاي. شۇنىڭ خىتاينىڭكى شەرقىي تۈركىستاندىكى سىياسىتى، بۇ ھازىرقى ئېلىپ بارغان مۇشۇنداق قاتتىق قوللۇق سىياسىتىنىمۇ قىلالمايدىغان ھالغا كېلىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا بۇ ھازىرقى مۇسۇلمان دۇنياسىنىڭ ئارىسىدىكى بۇ يېقىنلىشىشنى بالدۇر پەرەز قىلىپ، بالدۇر ھەرىكەت قىلىپ، ئەبەي مەن دېدىمغۇ، يېڭى دەۋردە يېڭى پروبلېم بار. يېڭى پروبلېملەرگە يېڭى چارە. يېڭى دېگىنى بۇرۇن بولۇپ باقمىغان. ھە، بۇ قىيىنمۇ؟ قىيىن تەبىئىي. بولۇپ باقمىغان پروبلېمگە قارشى، چاتاق مەسىلىگە قارشى يېڭى چارە تېپىش، چارە تەدبىر تېپىش ئۇنداق ئاسان توختىمايدۇ. ئەمما ئەقىل بىلەنلا قىلىدىغان بولساق، ئۇ يولمۇ تېپىلىدۇ. بۇ جاھاندا يوللار بار. بىز تاپالمايمىز شۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ مۇسۇلمان دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى دىپلوماتىك يېقىنچىلىق ۋە ھەر قايسى ساھەلەردىكى مۇناسىۋەتلەرنىڭ يېقىنلىشىشىنى تەھلىل قىلىش بىلەن بىرگە، بۇ مۇناسىۋەتنىڭ يېقىنلىشىشتىن بىز شەرقىي تۈركىستانلىقلارغا قانداق تەسىر كۆرسىتىدۇ دېگەن مەسىلىلەر ئۈستىدە ئانالىز ئېلىپ بېرىشكە تىرىشتۇق. بۇنىڭدىن سىرتتا خىتايمۇ ياكى غەرب دۆلەتلىرى قانداق قارايدۇ بۇ يېقىنلىشىشقا؟ دېگەن مەسىلىلەرگە بىر قۇر قاراپ چىققان بولدۇق. ئەركىن مۇئەللىم، كۆپ رەھمەت سىزگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.